قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. ما ہمے عرض کنگا اتوں، لقمان حکیم وتی چکا را چی گوشی؟ ولا تصعر خدك للناس۔ اے منی چک، مردمانی واسطہ دیما گوات مدے، مردمانی واسطہ دیما تہار مکن، مردمانی واسطہ وتی مرکارا مموجین۔ اشی۔ ہاں؟ اللہ معاف بکن، ای وڑ نا، یکے امید است، وجہ دے گپے، یکے امید است، آئی کہ ما تو خوشے، گلے، مل لگائے۔ یکے ہچ امید نی، تو ہچ لفٹ نہ دیے، موڑ نہ دیے، تو مرکا مرکے۔ ای دین نہیں، ای شریعت نہیں، ای اسلام نہیں، تی وتی مزاج و موڑ و تبے۔ جی ہاں، اللہ اکبر۔ یک واجہ تو ہمیں واسطہ آئی عزت دیگا ہے کہ ترا آئی چہ امیدی است، یا کہ ای آپ و لاپی نہیں، ای مالداری، صرف مالدار بنیادیا، پہ سیٹ بوگے بنیادا، پہ امید بنیادا۔ یکیا تو اگر عزت بدیے، ریسپیکٹ بدیے، آئی عزت و احترام بکنے، آئی واجہ واجہ بکنے، اگر اشی توکا دین سے حصہ موجود، سے توکا واجہ دو حصہ ختم۔ اللہ نبی اچی فرمائیں کہ معززاں عزت بدیے کہ اللہ ایشاں عزت داتا۔ حدیث مفہوم ہے، یک مستری مردمے کہ یکی ترا عمرہ چہ مستری، آئی بھی عزت بکن، یکی ترا علمہ چہ مستری، آئی بھی عزت بکن، یکی ترا چہ عہدہ مستری، آئی بھی عزت بکن۔ جی ہاں۔ ہاں، اگر ای بنیادا بھی منی دینا گوشتا مسترین عزتا بکن، مسترین احترام بکن، عالم عزت و احترام بکن، من ایشی عزت و احترام کناں، تی دین بھی محفوظ، تی ایمان بھی محفوظ، تی دین و ایمان توکا، اسلام توکا اللہ پاک ترقی دنتے۔ جی ہو۔ غرض دیما لقمان حکیم چی فرمائنی؟ ولا تصعر خدك للناس ولا تمش في الأرض مرحا۔ اے قرآن۔ اے منی چوک، ولا تمش في الأرض مرحا۔ زمین سرا تکبرانہ چالے گوما مرو۔ کڑکی 125 یا تو سوارے، 2024 ماڈل یا سرائے۔ اوقات ابو بیال مبو۔ مرسڈیز گاڑی تو سرائے، راڈو و فراڈیاں توکائے، مغرورانہ طریقہ مرو۔ تو سٹ بوٹ مرچی، مرچی تو شوق ہے، راہا گوں تکبر گما مرو، غرور گما مرو۔ یہ چیز تکبر چی ہے؟ تکبر مزنی چی؟ غمط الناس، مردمانا بے نہ کنگ، ہچ نہیں۔ لگا دے بگواز۔ واجہ گاڑی گونے کشا آپ ہیں، اے بلاہیں گاڑی گون تے۔ شپ کا اسپیڈ گواز۔ واجہ بھئی گد خراب بوتا، مچ راہ گوزے، آئیے گد میلا بوتا، ایشے سدی نہیں۔ سمجھا؟ منی مسلمانیں برات و واجہ و دوستاں، مئے دین، مئے مذہب چی گوشی؟ ولا تمش فی الارض مرحا، زمین توکا گوں تکبرانہ طریقہ مرو، غرور گما مرو۔ تکبر عزازیل را خوار کرد، تکبر عزازیل را خوار کرد، بہ زندان لعنت گرفتار کرد۔ پدا افسوس ءِ گپے، لہتیں مردم وتی ذات ءِ وجہ چہ بھی تکبر کن۔ استغفر اللہ۔ ذات ءِ، وتی نسل ءِ وجہ چہ۔ دراہیں انسان آدم علیہ الصلوۃ والسلام، بی بی حوا ءِ اولاداں۔ درستیں انسان پہ ذات ءِ وجہ چہ تو باں۔ صرف ہمیں ذات ءِ وجہ، درستیں انسان، سیاہیں اسپیت، شاں خوبصورت، بدصورت، پٹکیں دراجیں، اے درو آدم علیہ الصلوۃ والسلام، بی بی حوا ءِ اولاداں۔ پہ ذات ءِ ذریعہ چہ، وتی نسل ءِ ذریعہ چہ، اے شکو نہ۔ اے چی اے؟ اللہ اکبر۔ انا جعلناکم شعوبا وقبائل لتعارفوا۔ اللہ پاک فرمائنی، من شمارا مختلفیں ٹکانی توکا پیدا کتا، مختلفیں قبیلانی توکا پیدا کتا، مختلفیں نسلانی توکا پیدا کتا۔ ایشی مقصد چی ایں؟ لتعارفوا، تاکہ یکی دومی پجا بیارے، اے کجام ٹکے گی، اے کجام قبیلے گی، اے کجام ذاتے سے پجارے، افتخارے نہیں۔ اللہ نبی چی فرمائے؟ انا سید ولد آدم ولا فخر۔ دراہیں بنی آدم سردار من محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، لیکن منا ہچ فخر نہیں، من فخر نہ کناں۔ نو شتر کے دراہیں قومانی توکا ہرچی کہ ٹکے یا ہرچ قبیلہ یا، اسلام چی گوشی، اللہ پاک چی فرمائنی، مئے نبی چی فرمائنی؟ ان اکرمکم عند اللہ اتقاکم۔ ذات اعتبارا چے، نسل اعتبارا چے، ٹک و قبیلہ اعتبارا کس یکی دومیا چے شتر نہ انت۔ درا بنی آدماں، درا آدم علیہ الصلوۃ والسلام اولاداں۔ کے شتری؟ ہما کہ آئی کردا بچار، آئی صوم و صلاتا بچار، آئی نندگ و پاداگا بچار، آئی اخلاقا بچار، آئی مردم گندیا بچار، آئی کرد چونا کرد۔ کجام مردم کرد کہ شتریں، کجام مردم کردار کہ شتریں، آ درائنا چہ شتریں۔ خاندانی یک شرافتے بس۔ ہاں، یکی اللہ پاک میش مطابق کہ ڈڈی قومے تو ہے، بس یک شرافتے آئے کہ یہ لگت مال نبی تھی۔ غرض منی مسلمان براتاں، دومی نصیحتی ہمیں کت کہ تکبر غرور مکن۔ حدیث پاک تو کہ ہما مردم وتی ذات وجہ چے، یک دی مال وجہ چے، یک دی حسن وجہ چے، وتی علم وجہ چے، یک تر مزن بلیکی، مزن بسمجھی، تکبر چی؟ غمط الناس، مردمانا بے نکنگ، مردمانا بے نکنگ وجہ، کس ہچ نہ سمجھی۔ و بطر الحق، حقیں گپے کہ زانتی کہ چیز حقیں، راستیں، انگا نزوریتی۔ بزان کہ ای تہ و توکا چہ تکبر چہ پریں، ای ڈنک و ڈلکیں، حق ایشی دیما اتکا، سچ ایشی دیما اتکا، انگا پادا پیداں لگتے داں۔ ای بجا تکبر چہ پریں۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.